اڄڪلهه ڳائڻ سان گڏ، وڄائڻ سان گڏ، ايڪٽنگ سان گڏ هڪڙو ٻيو فن جڙي ويو آهي، جيڪو آهي کلائڻ جو فن. نه سمجهجو ڪنهن کي کلائڻ ڏاڍو سولو آهي. مان ته ڪنهن کي به نه کلائي سگهندي آهيان، بلڪل ئي نه. پر اسان جو ڀاء اشوڪ سندراڻي، هن کي ڏاڍو ڏانء آهي ۽ هن فن ۾ ماهر آهي. لافٽر چئلينج ۾ بس ڇهن مهينن جي اندر پنهنجو ڌاڪو ڄمائي ورتو اٿئين. اسين توهان جي لاء خاص اڄ وٺي آيا آهيون اشوڪ سندراڻيء کي. کلندا ۽ کلندا ئي رهندا، اها مون کي خاطري آهي. مانجي هتي ايندي ئي توهان سڀ ائين چپ چاپ ۽ خاموش ٿي ويا آهيو، جيئن هاڻي مانجو ڪوئي شرڌانجلي جو ڪاريڪرم ٿيڻ وارو هجي. پورو کل سان ٻڌجو، اب مت کيچنا. پوري مستي سان ٻڌجو، ڇو ڪي کل هڪڙو اهڙو گڻ آ جو ڀڳان مٿئون واري صرف ماڻهن کي ڏنو آ. اڄ تائين توهان دبئي ۽ آس پاس ڪنهن به جانور کي کلندي نه ڏٺو هوندو. بائي the V ڪوئي جانور توهان کي کلندو ملي وڃي ته سمجهي وٺجو ڪي ڌيري ڌيري هو ماڻهو ٿي رهيو آهي. ۽ مانجيون ڳالهيون ٻڌي ڪري اگر ڪنهن کي کل نه اچي ته سمجهو ڌيري ڌيري هو اهو ئي ٿي رهيو آهي. پوري طبيعت سان ٻڌجو، مان وٽ صرف اکر هن، ڍول، باجا سڀ ويا. مان توهان کي تاڙيون وڄائيندي، توهان کي گانا ٻڌندي ڏسان پيو، مان کي ڏاڍو سٺو لڳو. مان کي لڳو ڪي هڪ هڪ ماڻهو پيٽي ۾ بند ڪري ٻاهر موڪلڻ لائق آئٽم آهي قسم سان. قسم سان توهان جو ايڪسپورٽ ٿيڻو کپي. ڇا ته ماڻهو آهيو قسم سان توهان. پروگرام ڪٿئون جو به هجڻو کپي ٻڌڻ وارا اهي ماڻهو دبئي جا هجڻا کپن. مان ته دعوي سان چوان ٿو ڪي ڪاشمير کان وٺي ڪري ڪنيا ڪماري تائين، ڪيرل کان وٺي ڪري قنڌار تائين، اٽڪ کان وٺي ڪري ڪٽڪ تائين، يو ڪي کان وٺي ڪري فرانس تائين مان ايترا سٺا ٻڌڻ وارا ڪاٿئين به نه ڏٺا ۽ اها ڳالهه مان ان گارنٽي سان ان جي لاء به چئي ٿو سگهان ڇو ڪي مان ايتري پري پري تڪ ويو نه آهيان. نه نه پر واقعي واقعي توهان ڏاڍو سٺو ٻڌو ٿا. دبئي ۾ اسان کي ڏاڍو ڏاڍو وڌيڪ پيار مليو. مان هونء به جڏهن دبئي ايندو آهيان ته چاند پنجابي صاحب جي گهر ويندو آهيان. هن دفعي به منجهند جو فلائيٽ لينڊ ڪيائين. اسان منجهند جو هنن جي گهر پهتاسي. هنن ڏاڍي پيار سان ويهاريو. چاند صاحب ۽ آشا چاند ٻنهين پيار سان ويهاريو. ڊائننگ ٽيبل تي ويهاريائون ۽ روٽي پايائون ۽ مان کي چيائون سندراڻي صاحب ڊنر ڪيو. مان ڌيان سان ڏٺو مان ڪوٽ پينٽ سوٽ کي مان چيم ماڻهو ته پڙهيل لکيل لڳن ٿا منجهند جو ڊنر ڪرائن ٿا مان سوچيم ڪڏهن ڪڏهن ڌوڪو ٿي ويندو آهي زبان مان نڪري ويندو آهي وري چيم سائين مان شروع نه ڪيو چيائين سائين سندراڻي صاحب ڊنر ڪيو ته هاڻي مان کي رهيو نه مان چيم سائين پڙهيل لکيل لڳو ٿا ڊنر ته رات واري روٽي کي چوندا آهن. چيائين چنتا نه ڪيو راتوڪي ئي اٿو. ايترو پيار مليو آهي. ۽ هڪڙي ڳالهه ٻڌايان توهان کي ڪي مان کي ڏسڻ ۾ گهٽ ٿو اچي پوئتي روشني به آهي اگر تاڙيون واڙيون وڄائيندا رهندو ته مان کي لڳندو ڪي زنده ماڻهو ويٺا آهن نه ته مان کي لڳندو ڪرسين تي ڪوئي سامان پيو آهي. ها هڪ تاڙيون واڙيون وڄائيندا رهجو. ميڊيا اڄوڪو ڏاڍو تيز ٿي ويو رام صاحب ميڊيا ايترو تيز ٿي ويو پهريان ڪاٿي هوندو ايترو تيز ميڊيا ايترو تيز ميڊيا ايترو تيز ميڊيا ٿي ويو ڪي هتي گهٽنا ٿي ۽ ٽي وي تي حاضر هتي گهٽنا ٿي ۽ اخبار ۾ حاضر هاڻي ته ڪڏهن ڪڏهن گهٽنائون انتظار ڪنديون آهن ڪي ٽي وي ۽ اخبار ۾ اچي ته اسان ٿيون. مان کي ياد ٿو اچي هڪڙو ننڍو سو واقعو ياد ٿو اچي ڪي هڪڙو هڪڙي دفعي جنگل ۾ هڪڙو باندر پنهنجي باندري کي پنهنجي بهادري جو قصو ٻڌائي پيو. باندر به ڏاڍي ڌيان سان ٻڌي پيو. جڏهن ٻڌندي ٻڌندي باندري به ڏاڍي ڌيان سان ٻڌي پئي بندر جي بهادري جو قصو. جڏهن ٻڌندي ٻڌندي بور ٿي وئي ته باندر کي چيائين ايترو ئي بهادر آهين ته هيٺ شينهن ويٺو آهي ان جي پونڇ کي ڪجهه ڪري ڏيکار ته پوء ڄاڻان ڪي تون بهادر آهين. هاڻي سائين جيڪي باندر پنهنجي باندرين جي ڳالهين ۾ اچي ويندا آهن. ايترا وڌيڪ ويٺا آهن هتي ايترو پتو نه هيو. هاڻي سائين جيڪي باندر پنهنجي باندرين جي ڳالهين ۾ اچي ويندا آهن اهي اهو به ڪري ڇڏيندا آهن. باندر هيٺ لٿو ۽ سمهيل هيو شير ۽ وڃي ڪري پڇ هن جي هلائي ڇڏيائين. شير سوچيائين ڪوئي طاقتور جانور هوندو تڏهن ته اهڙي بدتميزي ڪري ٿو اهڙي گستاخي ڪري ٿو. هن اک کولي ڏسئين ڌيري سان ڏسئين ته ڀينسان باندر! شير جي دماغ جو فيوز اڏي ويو. چيائين ڀينسان بندر جي ايتري بدتميزي ايڏي گستاخي باندر جي! هن لال لال اکيون ڪري باندر کي ڊڪائين. هاڻي سائين باندر اڳتي اڳتي شير پوئتي پوئتي. باندر وڃي ته وڃي ڪاٿي جان تي ٺهي آئي. چيائين ڪاٿي باندري جي ڳالهه ۾ ڦاٿس. پر هاڻي ته جان بچائڻي سا. بندر اڳتي اڳتي شير پوئتي پوئتي. ڀڄندي ڀڄندي جنگل ختم ٿي ويو. هاڻي باندر وڃي ته وڃي ڪاٿي ته. هڪڙي شهر ۾ گهري ويو. شهر کان پوء هڪڙي گانء ۾ گهري ويو. گانء ۾ به وڃي ته وڃي ڪاٿي هڪڙو اسمال ٽائون ته ڏٺائين هڪڙو ٽيلر ماسٽر پنهنجي مشين ڇڏي هلي ويو هو. مشين جي مٿئون اخبار پيو هو، اخبار جي مٿئون چشمو پيو هو. باندر کي جان بچائڻ جو ڪوئي طريقو نه سجهيو ته وڃي ڪري اسٽول تي ويهي رهيو. چشمو پائي ورتائين ۽ سڄو اخبار، پيپر، نيوز پيپر سامهون ڪري ورتائين. هاڻي شينهن آيو ته ڀٽڪجي ويو. ڪي يار باندر ويو ته ويو ڪاٿي؟ ته هن ٽيلر ماسٽر جي ڌوڪي ۾ باندر کان ئي پڇيائين ڪي ڀائي تون هتئون هڪڙي باندر کي ويندي ڏٺو ڇا؟ ته باندر اخبار جي پوئتئون ئي پوئتئون اخبار پڙهندي پڙهندي جواب ڏنو ڪي اهو ئي باندر جنهن ڪجهه دير پهلي شير جي پڇ کي هلايو هو. ته شير حيران رهي ويو ڇپجي وئي ڇا؟ اڇا ڏسو ممبئي ۾ مانجي ملاقات آشا چاند جي سان ٿي. آشا چاند جي مانکي چيو ڪي توهان جو پروگرام ٺيڪ ٿو لڳي پر توهان کي انگريزي ونگريزي ايندي آهي؟ مان چيم ها ايندي آهي. دبئي اچڻو هو جڏهن چيو دبئي وڃڻو آهي پروگرام ۾ مان چيم ها ايندي آهي. چيائين ڪيتري ايندي آهي؟ مان چيم چڱي ايندي آهي. توهان ڀلي ٽيسٽ وٺو. مانکي لڳو ڪي ٽيسٽ ڇا وٺنديون؟ چيائين اڇا ٽيسٽ ڏي. اري مان چيم هي ته واقعي ڦاسي ويس. چيائين اڇا انگريزي ڪيتري ايندي آ؟ مان چيم ٺيڪ آ ڪم چلائو ايندي آ پر چئي سگهندو آ ماڻهو. چيائين اڇا هو هو جيڪا ڇوڪري سهڻي سهڻي نظر اچي ٿي هو جيڪا پول وٽ بيٺي آ ان کي پاڻ وٽ سڏ ڪريس. هاڻي سائين ايتري انگريزي ته مان کان به ايندي هئي ته مان اتو ئي مائيڪ سان چيو بيبي ڪم هيئر. هوء ڇوڪري مان وٽ اچي وئي. آشا چاند جي چيو هاڻي هن کي انگريزي ۾ ئي چئي ڪري هوڏي واپس موڪليس. اري مان چيم مس مس ته سڄي زندگي ۾ هڪڙي سهڻي پاس آئي آ وري هن کي ئي واپس موڪليس. اصل ۾ مان کي واپس موڪلڻ جي انگريزي نه ايندي هئي. مان چيم ڇا لاء واپس موڪليون؟ چيائين نه نه انگريزي ۾ هن کي چئي ڪري واپس موڪليس. مان کي اها انگريزي نه ايندي هئي پر مان کي دبئي اچڻو توهان سان گڏجڻو ايڏي پياري پياري شروتائن سان ايڏي ٻڌڻ وارن سان ته مان عقل لڳايو مان پاڻ کنڀي وٽ هلي ويس. اتان وڃي چيو، بيبي! ته سنڌي ماڻهو ڪجهه به ڪري سگهندا آهن. آشا چاند جي کي مان چاهيندم ڪي اگر مان ڏسي وٺان انهن کي ٿورو سو سامهون اچن. واه واه اچو هڪ دفعي زوردار تاڙيون آشا چاند جي جي لاء وڄائي ڇڏيو. سامهون تولا رام جي ويٺا آهن اگر بيهي رهن ته انهن جي لاء به تاڙيون وڄرائي ڇڏيون اسان. اڇا ٻنهين ۾ هڪڙي خاصيت آهي تولا رام جي ٿورو بيٺا رهجو. هنن ٻنهين ۾ هڪڙي خاصيت آهي اگر هي گلابي ساڙهي ۾ هڪڙو چاند اسٽيج تي آهي. ته سامهون به هڪڙو چاند هيٺ آهي. اڇا انتر ڪيول ايترو آهي ڪي هي جيڪو چاند آ هي قدرت جي گفٽ جي ڪري چاند آ ۽ هي جيڪو چاند آ قدرت جي قهر جي ڪري چاند آ. هڪڙو چاند ٻئي چاند جي سامهون بيٺو آ. هڪڙي دفعي ڇا ٿيو هڪڙي مک اچي ڪري هنن جي مٿي تي ويهي رهي ته ٻي مک ڪويسچن ڪيو هن مک سان چيائين ڀيڻ ڏاڍو سٺو گهر ٺاهيو اٿئي. ته هن مک جواب ڏنو، نه ڀيڻ اڃا گهر ور ڪاٿي ٺاهيو آ، اڃا خالي پلاٽ ورتو آ، گهر ته پوء ٺاهينداسين. هنن جي پلاٽ کي پرڻام ٿو ڪيان. اڇا مان پڇيومان تولارام جي مٿي تي وار وار بلڪل ڪونهن، دقت ڪونه ٿيندي آ، تڪليف ڪونه ٿيندي آ؟ چي نه سندراني ٻيو ٻي ڪائي دقت نه ٿيندي آ، ها صبح جو جڏهن منهن ڌوئيندو آهيان ته سمجهه ۾ نه ايندو آ ڪيستڪ ڌوئان. بارڊر لائين جو پتو نه پوندو آ. پر ڪمال آ تمام تمام سٺا جيڪي به سامهون ويٺا آهن تمام تمام سٺا آهن. هڪڙي پيڙهي ويٺي آ هڪڙي جنريشن ويٺي آ توهان اسان جي سامهون ته ڏاڍو سٺو ٿو لڳي. اڇا هي سنڌين جا گانا ڳايو توهان هي وپن شيواني ڏاڍا سٺا ۽ جيڪو توهان جو ايپريشيئشن آيو هيٺ کان مٿي تائين جيڪو تاڙيون وڄيون بالڪني تائين تاڙيون وڄيون مان کي ڏاڍو سٺو لڳو. مان پنهنجي شريمتي سان گڏ ٽي وي ڏسان پيو. ٽي ويء تي هڪڙو کيل پيو هلي. کيل مان جو ڏٺل هيو. مان کي لڳو ڪي اڳتي کيل ۾ پنجين منٽي کان پوء اهڙو اهڙو سين ايندو، جيڪو پنهنجي پنجين سالين جي ڇوڪري سان گڏ ويهي ڪري نه ڏسڻو کپي. مان پنهنجي شري متي جي کي اشارو ڪيو. شري متي جي اسان جو اشارو سمجهيو ۽ اسان اٿي ڪري بالڪني ۾ هليا وياسين. پنجين منٽي کان پوء مانجي پنجين سالين جي ڇوڪري آواز لڳائي، پاپا! ممي! اندر هليا اچو، هو وارو سين ويو. ڪنهن سان پردو ٿا ڪيون اسان؟ سڀ خبر اٿن. ۽ ٻار، مانجو اٺين سالين جو ٻار آهي، اهو مان وٽ اچي ويو. چيائين، پاپا! توهان جي نظرن ۾ مانجي ڇا ويليو آهي؟ اري مانجو پيار اچي ويو هن جي ڇوڪري جو، اٺين سالي جو معصوم ٻار. اري مان چيم، مان تنهنجي ڇا قيمت لڳايان؟ چيائين، پاپا بيوقوف نه ٺاهه، جلدي فگر ۾ ٻڌاء. هي اڄوڪا ڇوڪرا. مان هن جو من رکڻ جي لاء چيم، مان چيم، پٽ تون منهنجي لاء ٻه ڪروڙ روپيه جو. هن فوراً هٿ وڌائين، چيائين، في الحال هن رقم ۾ 500 ڏيو، ضرورت پئجي وئي آ. باقي حساب پوء ڪندا رهنداسين. اڄڪلهه جا ٻار سڀ ڪجهه سمجهن ٿا، سڀ ڪجهه ڄاڻن ٿا. ليڊيز ڏاڍي سنکيا ۾ ويٺيون آهن. ليڊيز کي مان وري پرڻام ٿو ڪيان، وري پيرن تي هٿ ٿو رکان. ڏاڍو سمان ڪندو آهيان مان ليڊيز جو. ليڊيز ۾ ڏاڍا سٺا گڻ هن، الائي ڪهڙي ڪهڙي وشيشتائون هن ليڊيز ۾، پر هڪڙي ننڍي سي گندي عادت الائي ڇو هنن جي نه ويندي آهي، جڏهن به هنن سان هنن جي عمر پڇبي آ، الائي ڇو گهٽ ٻڌائينديون هن. مان کي سمجهه ۾ اهو نه ايندو آ ڪي هسٽري غلط ٻڌائڻ جو ڇا فائدو، جڏهن ڪي جاگرافي سڀ ڪجهه صحيح صحيح ٻڌائي ڇڏيندي آهي. جنهن ٽرين ۾ مان ستنا مون جنهن ٽرين ۾ ستنا کان بامبي پهتس، سڀن کان مٿين برٿ تي مان کي جڳهه ملي. وچين ۽ هيٺين برٿ تي هڪڙي 60 سال جي ۽ هڪڙي 70 سال جي مائي پاڻ ۾ ڳالهائين پيون. 60 سال والي 70 سال والي کان پڇيائين ڪي ڀيڻ، ديدي، تنهنجي عمر گهڻي هوندء؟ ته هن شرمائيندي، سڪچائيندي، هچڪچائيندي جواب ڏنو، اهو ئي ڪوئي 35 36 سال. هاڻي 70 واري 60 واري کان پڇيائين، ڀيڻ تنهنجي؟ چيائين، ديدي توهان کان پنج ست سال گهٽ، اهو ئي ڪوئي 30 31 سال. هنن جو ايترو ٻڌڻو هو ڪي مان مٿئون جي برٿ کان هيٺ ڪريس. ڌڙام جي آواز ٿي. ٻنهين پڇيو، ڇا ٿيو؟ مان چيم، پيدا ٿيڻ جي ڪوشش ڪري رهيو آهيان. هاڻي ٻنهين جي عمر جي اڳتي مان پنهنجي عمر ڪيتري ٻڌايان سمجهه ۾ ئي نه آيو. پر ليڊيز ڪمال. مان ليڊيز جو ڏاڍو سمان ڪندو آهيان. وري پيرن تي هٿ ٿو رکان. ان جي ڪري ڇو ڪي اسان جي شريمتي جي جيڪا آهي اها ٿورو سو ڀاري ڀرڪم آهي. مانجا ٻئي پير ٻئي هٿ ملائي ڇڏ ته هن جو هڪڙو هٿ ٺهندو آهي. معنيٰ مان ان جي ڪري به سمان ڪندو آهيان ڪي اگر مانجي مٿان هڪڙو پئجي ويو هجي ته مان پروگرام ڏيڻ لائق نه رهان. پڇلي ڏينهن ٻه مهينا پهلي مان کي اهو لڳو ڪي مانجي شريمتي جي کي، مانجي زال کي، مانجي جان کي، مانجي ارڌانگني کي ٿورو سو گهٽ ٻڌڻ ۾ اچڻ لڳو آهي. پر مان چوانس ڪيئن؟ مان هن جي ڀاونا آهت به نه پيو ڪرڻ چاهيان ته مان سڌو پنهنجي ڏاڪدر وٽ هلي ويم. مان ڊاڪٽر صاحب هن سمي مانجي شريمتي جي کي ٿورو سو گهٽ ٻڌڻ ۾ ايندو آ پر مان ڊائريڪٽ هن کي چوڻ نه ٿو چاهيان توهان ڪوئي اهڙي دوا ڏيو جيڪا بنا ٻڌائي هن کي کارائي سگهان هن کي هن بيماري سان مڪتي ڏيارائي سگهان. ڏاڪدر چيائين بلڪل آسان آهي ايزي پر ايترو پتو لڳائي اچو ڪي هن کي ڪيتري پري جو ٻڌڻ ۾ اچي ٿو ڪيتري پري جو ٻڌڻ ۾ نه ٿو اچي. اري مان چيم اهو ته وڏي آرام سان ڪري ٿو سگهان. مان گهر ويس، گهر جي ٻاهر کان آواز ڏني، پتو پيو اسان جي شريمتي جي ڪچن ۾ آهن. مان گهر جي ٻاهر کان آواز ڏني، مان چيم ڊارلنگ! ڀاڳوان! اڄ منجهند ۾ ڇا روٽي ٺاهي رهي آهين؟ ڪوئي جواب نه آيو. مان ڪمري جي اندر هلي ويس. مان وري پنهنجو سوال دهرايو، مان چيم ڊارلنگ! ڀاڳوان! اڄ منجهند ۾ ڇا ٺاهي رهي آهين؟ ڪوئي جواب نه مليو. مان سمجهي ويم ڪي بيماري وڌي وئي آ. پئسا ڏاڍا لڳندا. ڏاڍو ٽائيم به لڳندو. جڏهن ڪوئي جواب نه آيو ته مان ڪچن جي در وٽ پهچي ويم. ڪچن جي در ۾ مان اڃا زور سان چلايو. مان ڀاڳوان! ڊارلنگ! مانجي جان! اڄ منجهند ۾ ڇا روٽي ٺاهي رهي آهين؟ ته هن به اوتري ئي زور سان جواب ڏنو. ڪي آلو ۽ ٽماٽي جي سبزي ٺاهي رهي آهيان ۽ هن کان پهريان ٻه دفعي ٻڌائي چڪي آهيان ٻڌڻ ۾ نٿو اچيو ڇا؟ تڏهن سمجهه ۾ آيو ڪي اسان جو ئي پاڙو خراب هلي رهيو آهي ۽ اسان سمجهون ڪيا هتي مصيبت هلي رهي آهي. اهو ٽينشن هلندو رهندو آهي. هڪڙي جنريشن ٽي جنريشن ڏسڻ کان ملي مومل. آشا چاند ۽ انهن جي ممي سندري. هيانء خوش ٿي ويو، لڳو ڪي سنڌي ڀاشا اگر سنڌي ٻولي اگر زنده رهندي ته توهان جي ڪوششن جي ڪري زنده رهندي. تڏهن ٻه لائنيون توهان سڄي دبئي وارن کي ڏيان ٿو ڪي نون ڪمرن ۾ شيون پراڻيون ڪير رکندو آ. ويا زمانا سائين ڪمرو نئون ٺهندو آ پراڻيون شيون ماڻهو ٻاهر ڪڍي ڦٽي ڇڏيندا اسان ايڊوانس ٿي وياسي اسان ايڪويهين صدي ۾ پهچي ويا. نئين نون ڪمرن ۾ شيون پراڻيون ڪير رکندو آ. پکين جي لاء ڪٽورين ۾ پاڻي هاڻي ڪير رکندو آ ۽ تهان سنڀالي رکي آ وراثت طريقي سان نه ته هيئن سليقي سان سنڌيت جي نشاني ڪير رکندو آ. وڻيو نه توهان کي اشوڪ سندراڻي جو هي مذاقي، چهچٽو ۽ چرچن جي چهر.